بسم اللہ، الصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ مرچی ما چاریں سورۃ البقرہ ءِ 30می آیت ءَ چہ بگر 33می آیت ءَ تک باذن اللہ تعالی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ۔ وہدے کہ گوشت تئی پرورتگار ءَ ملائکتاں کہ من اڈ کناں زمین ءِ تہا پشپدے۔ گوشت ملائکتاں کہ آیا تو اڈ کنے زمین ءِ سرا کہ خرابکاری کننت، آئی ءِ تہا خون ریزی کننت؟ ملائکتانی اے گوشگ پہ ضد و حسد نہ یا، بلکیں آئی ءِ حقیقت و حکمت ءِ ظاہر کنگ ءِ واسطہ آیاں ہبر ءِ تہا ہمے رہبند گچین کو۔ ونحن نسبح بحمدك ونقدس لك قال إني أعلم ما لا تعلمون۔ ما وانیں تئی خوبیاں و تئی پاکیاں بیان کنیں۔ آئی ءَ بزاں اللہ ءَ فرمان کت کہ من زاناں ہمائی ءَ کہ شما نزانت۔ بزاں اگاں آیانی اڈ کنگ ءِ مقصد ہمش انت کہ آ تئی بندگی ءَ بکننت، گڑا اشی ءَ ما وت کنیں۔ گڑا اللہ ءَ ہمے جواب دات کہ آئی ءِ مقصد و حکمت ءَ من وت بہتر زاناں۔ وعلم آدم الأسماء كلها۔ و تعلیم دات اللہ ءَ آدم علیہ السلام ءَ دراہیں نامانی۔ بزاں دنیا ءِ تہا ہر چی کہ ہست، آ درستانی نام اللہ ءَ گوشتنت گوں۔ ثم عرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين۔ پدا ملائکتانی دیم ءَ ایر کتاں و گوشتے کہ من بگوش ات گوں اشانی ناماں اگاں شما راست باز ئے۔ قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ گوشتش کہ تئی ذات پاک انت کہ مارا دگہ علم نیست بغیر ہمائی ءَ کہ تو مارا تعلیم داتہ، بے شک کہ توئے زانوک و جوانیں خیرکار۔ قال يا آدم أنبئهم بأسمائهم فلما أنبأهم بأسمائهم قال ألم أقل لكم إني أعلم غيب السماوات والأرض وأعلم ما تبدون وما كنتم تكتمون۔ گوشتی کہ اے آدم، بگوش گوں اشاں آیانی ناماں۔ نی وہدے کہ آدم علیہ السلام ءَ آیانا آگاہ کت پہ آیانی ناماں، اللہ ءَ گوشت کہ آیا من نہ گوشتگ شمارا کہ من زاناں چیریناں آسمان و زمین ءَ و من زاناں ہرچی کہ شما ظاہر کنیت و ہرچی کہ شما چیر دیت۔ سبحانك اللهم بحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك۔